السلام علیکم دوستو، ویڈیو دیکھنے سے پہلے ہمارا چینل مولانا احسان اللہ حسین ضرور سبسکرائب کریں۔ اللہ اللہ وایا بندہ اللہ اللہ وایا اللہ اللہ وایا بندہ اللہ ذکر درب ہر دم کواد زڑو زنگ دی پری بیایا اللہ اللہ وایا بندہ اللہ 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 وایا بندہ اللہ اللہ وایا اللہ اللہ وایا بندہ اللہ صدقو خوری بائی گرنو بانی ورنکما صدقو خوری بائی صدقو خوری بائی گرنو بانی ورنکما قاری شہر اسپیکر کار نہ کہی صدق پو خوری بائی گلنو صدق پو خوری بائی گلنو بانی ورنکما صدنگلنا بابا گلو بانی ورنکما صدق خوری بائی گلنو بانی صدق پو استاد مکین قربان استاد مدینین قربان استاد مکین قربان استاد مدینین قربان طولو ہے استاد مکین دا مولانا سے صرف دیون آتا ریدو دا بار دیر لری نراغلے رے استاد مکین قربان استاد مدینین قربان دا بپس مکو اسمان نوبانی ورنکما استاد خو خو پکار چیتا سو ٹولے ویلے استاد خو خوری بائی گلنو استاد زنگلنا بابای غلوبانی ورنکما استاد خو خو خوری بائی گلنو اے دم دینی منوری یوم مبارک کسان دا مدینی منوری یوم مبارک کسان دا بند ٹھول جہان خارنو باندی ورنکما استاد خو وشای اوالا نگے وشای استاد خو خو زبان استاذ دا ایمان زور گورم چی سنگا آواد رکھ استاد خو خوری بائی استاد خو خوری بائی گلنو اے محبوب استادی رسے پغاڑ خو خیمان محبوب استاد غلامی رسے پغاڑ خوخی مائیں دا بدس روز روحار نوبانی ورنکما استاد خو خوری تازنگلنا تازنگلنا بابا غلوبانی ورنکما استاد خو خو استاد خو خوری بائی گلنو ایک یو سات نشی نصیبائی داستا پخوا کی نبی پخویا چی پچا خوگو لگے دا سبحان اللہ ہوئے کئیو سات نشی نصیبائی داستا پخوا کی نبی دا یو سات بپکالنو بانی ورنکما استاد خو خوری بائی
آواز آنگے استاد خبو خوری باگلنو یار پا احد نینا کوی احد پا یار می نکڑی زارا